میانوالی والے بھرا ہور سارے کم چنڳے نے، لیکن اے جیڑھا ادھار منگ کھڑے نے، او تے ولا کے نہ ݙینے، اے عادت بھیڑی نے۔ بندہ سنگت تے رشتہ داری ݙیکھ کے ادھار ݙے تاں ٻاہنے، ولاوݨ واسطے میلے ٹورݨے پوندن۔ میں نالوں زیادہ سمجھدار ہو، تساں خود نوٹ کیتا ہوسی، اے پیسہ کوئی ایسی گندی شے، اسے دی وجہ توں ہزاراں مسئلے حل وی پئے تھیندن تے اسے دی وجہ توں ہزاراں مسئلے کھڑے وی پئے تھیندن۔ کوشش کیتی کرو جیڑھا ادھار منگݨ آوے، اس کوں بجائے ادھار ݙیوݨ دے کوئی شے لواسطے چا ݙتی، بندہ تاں راضی تھیوݨا کونی، اللہ تاں راضی ہوسنے۔ ہاں، بس بھراؤ، شریف بندہ تاں ادھار والی غلطی کر ٻاہوے تاں سمجھو 9 مئی اچ پھس ڳئے، تگڑا بندہ تاں پڑتلیاں مار مار کے پیسے ولوا گھندے تے شریف شودا ادھار ݙے کے ڄالے پھلیندے۔ شریف شودے کوں تاں اڳلے ادھار ولا کے وی نن ݙینے، چایاں لایاں تے ونڄ آہدے، لالا پیسے کونے نی، ماݨی کھلی اے یا ماݨی چا گھن۔ بھراؤ کوئی چنڳا ہووے یا ماڑا ہووے، کوشش کیتی کرو ادھار جتھوں چایا کرو، ٹائم تے ولایا کرو۔ اڳے دور ہن، اڄ دکاناں تے اڳلیاں دے 6 6 مہینے تک کھاتے چلدے ہن۔ اڄ کل جیڑھی دکان اچ وڑ ٻاک جیݙا بورڈ لڳا کھلے بھئی ادھار ایک جنگ ہے، اسی لیے بند ہے۔ ہک ہور وی ݙسائے بھئی ادھار گھنݨ والا تاں مہینے کوں سمجھے نہیں، کجھ نہیں، تے ݙیوݨ والے شودے کول حقیقت تے گھنٹہ ہی نہیں لنگھدا۔ ݙیہدا ٻیٹھا ہوندے ݙیکھاں پیلی تاریخ کݙاں ہے۔ کوشش کیتی صرف اپݨا ہی نہیں، کہیں ݙوجھے دا وی احساس کیتا، جیویں تہاݙا دل کریندے ساݙا فائدہ تھیوے، یار ہر کسے دا دل کریندے ساݙا فائدہ تھیوے۔ جیڑھا ڄݨا صرف اپݨے فائدے تے ٻجھے تے کہیں ݙوجھے دے فائدے تے نہ ٻجھے، میں اس کو کملا نہیں، میں اس کو چٻل سمجھیناں۔ باقی بھراؤ ہݨ اڳوں کݨکاں شݨکاں دا موسم آندا پئے، اگر کہیں بھرا کوں کوئی امداد دی لوڑ ہووے، اگر کہیں کوں کھالا چھنگواوݨا ہووے یا کہیں بیج کھنڈواوݨا ہووے، تہاݙا بھرا ہر میدان اچ تہاݙے واسطے دعا کرݨ کݨ تیار ہے۔